اڑی روکی۔ ابو سݙے، ابو۔ اساں دید پوا کے رکشے تے ویندے پئے رحمان گارڈن۔ ٻال بڑے خوش ہن۔ کتنی منٹ دا سفر ہے؟ ہیں؟ کتنی منٹ دا سفر ہے؟ ہاں، 15 منٹ دا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا YouTube channel new Saraiki. New Saraiki اچ اڄ تہاکوں ݙکھینے ہیں، اساں آئے ودے ہیں رحمان گارڈن۔ میرے ٻال کھیݙدے کھڑن، بینڈ والا کھیݙدے کھڑن۔ مور دے نال کھڑے ہیں، مور کوں انتظار کریندے کھڑے ہیں کہ ذری پر کھول چا، سارے ٻال ݙیہدن۔ بڑے خوش تھیوݨ واسطے کھڑن تاں آہدن پر پھلاوے تے اساں ݙیکھوں، لیکن اے پھلیندا نہیں پیا۔ اے کھڑے سارے پارک دا شتر مرغ۔ سورج سامݨے اکھیں دے وچ پوندا پئے۔ آندا پئے ݙی، خیال کریں میکوں ٹھونگا نہ مار ݙیوے۔ ٹھونگا نہ، نڳل ویسی۔ میکوں نڳل ویسی؟ ہاں۔ کیوں، میکوں کیوں نڳلسی؟ پتلی ڳچی ہے۔ پتلی ڳچی ہے، چا گھنسی واقعی، ݙردے کھڑے ہیں، متاں چا گھنے۔ لڳدا تاں ہے۔ ہیں؟ لڳدا ہی ہے نا۔ ہاں، میکوں شک ہوندا ہے۔ او والا ٹوٹا کھڑا ہے۔ او دند لڳا کھڑے نا، متاں ٹوٹا ہی نہیں پیندا۔ کیسے؟ ٻال، ٻال۔ ٻال، او پتہ نہیں، او والا جھولا کھا گیا۔ بس، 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 بس۔ لکی رانی لڳے ونڄو۔ چنڳا رانی۔ ݙیکھ ہناں، ݙیکھ، ٻال نکے نکے کھیݙدے کھڑن ݙیکھ۔ بس ایہو ݙا آندے، ٻیا ݙا نہیں آندا۔ اے چھوہر، اے کمال دا، اے کمال کریسی اے۔ تیکوں لکی رانی اچ بھرتی کروینی آں۔ واؤ، واؤ، سپر۔ تالیاں مارو۔ چپ کر، کھڑ تے کو آکھے میں۔ اے حق تہاݙے پیو دا ہے۔ چلو ونڄو، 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 ونڄو۔ اوں تی ونڄ نا، سیڑھیاں کولوں ونڄ نا۔ یار توں سیڑھیاں کولوں ونڄ۔ چل۔ کیا کریندی پئی؟ خیال کریں توں ڈھہہ نہ پویں، جھکا ہے۔ متاں جھکے دے وچوں ڈھٹھی ونڄے۔ رحمان۔ ہاں رحمان، مزہ آ رہا ہے بہت؟ یہ کون سا جھولا ہے؟ یہ جاپانی جھولا ہے کیا؟ ݙیکھو کیویں مزے نال جھولے کھاندا ٻیٹھے رحمان۔ اڄ وݙے زور دا مقابلہ تھیندا پئے ݙو ٻالیں دا۔ اڄ تہاکوں ݙکھینے ہیں۔ او کیا ناں ہے تہاݙا؟ محمد احمد۔ تیرا؟ محمد احسن۔ مقابلہ کریندے پئے وے، جیڑھا پہلے آسی اوکوں انعام ملسی۔ چلو، ریڈی؟ یس۔ احمد، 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 احمد۔ واہ، واہ، واہ۔ کہنا او، احسن کیڑھا ہے؟ احسن پہلے ہے۔ نور جتی۔ بھڄ نور، نور، نور۔ جیت ڳئی نور، جیت ڳئی۔ اوئے پچھے تھی پہلے بھڄ پئے۔ ریڈی، گو۔ خوش۔ او پچھوں۔ ول ڳئے، کتنے بدتمیز ہن۔ اساں آکھیے اوݙوں ہتھ لا کے ولݨے، او پچھوں بھڄ ڳئے۔ ݙیکھو، ݙیکھو، ݙیکھو۔ امان۔ انہیں دا ہݨ مقابلہ لڳے، انہیں چوں اے وی جیت ڳئی ہے فاطمہ۔ تاڑیاں مارو۔ عارفہ وی جیت ڳئی ہے۔ امان ہی جیت ڳئے تے میری گڑیا چھوٹی وی جیت ڳئی ہے۔ تالیاں لڳاؤ۔ ہݨ ٻال ہی رہو، چھوہر ݙو ویندے پن، موٹر سائیکل چلیندے ویندے ہن تے او ہتھ چھوڑ کے ایویں چلیندے ویندے ہن۔ میں انہاں کوں آکھیا، میں کہ اورتے آؤ، اورتے آؤ، اورتے آؤ، اورتے آؤ۔ تے او رک ڳئے نے، انہیں پچھے، بھئی آنٹی کیا آہدی ہیں؟ میں کہ ذری میکوں چلا کے ݙکھاؤ، میں تہاݙی ویڈیو بھرینی ہاں۔ او آہدے نہ، کہنا اساں نہیں بھرویندے، ساݙے پیو ماء ݙیکھسن، ساکوں کٹیسن۔ اساں ہݨ تھوڑا ہک وزٹ اتھوں کر گھدے، ہݨ ویندے پئے ذری پیٹ اچ ذرا نا چوہے بھڄدے ودن، بھکھ لڳی ہے ݙاڈھی زور دی۔ ہݨ ویندے پئے اساں کجھ گھنݨ واسطے، کجھ گھندے ہیں کھانے۔ اتھاں اندر کوئی دکان شکان کائنی، دکان ہے کئی اندروں؟ کائنی تاں بس او ٻاہروں ہی ملسی۔ اساں ہݨ ویندے پئے ٻاہروں، کجھ گھن آنے ہیں کھانے پینے ہیں۔ پچھے وت ذری جنب کے وت دیر نال تقریباً 2 وڄے دے قریب اساں آکھیا ایکوں وی رکشے والے کوں ٹائم ݙتا ہاسے بھئی ساکوں واپسی چا ویسی، تے ہݨ او آسی ساکوں چا ویسی۔ اساں ہݨ ٹردے ویندے ہیں آہستہ آہستہ۔ ڈھڈ اچ چوہے ایویں بھڄدے ودن ایویں تاں۔ سویر دا ناشتہ کیتی ودے ہاسے، لیکن ہݨ ٹائم اوور تھی ڳیا زیادہ۔ 2:30 the time, 1:30 the time تھیندا پئے تے ٻہوں بکھ لڳی ودی ہے۔ اڄ گرمی وی لڳدی پئی ہے نا، پتہ نہیں لڳدا پیا سردی ہے یا کائنا۔ اڄ سردی دا ہی پتہ کائنی، لیکن چلݨ ٹرݨ پھرݨ نال تاں گرمی تھیندی ہے جسم دے وچ۔ تے دھپ وی ماشاءاللہ بہت اچھی نکلی کھڑی ہے۔ جی ہاں، دھپ ہی نکلی کھڑی ہے، ݙیہدے پئے وسو تساں۔ اے ݙیہدے پئے وے تساں، سورج ݙیکھ، سارے اکھیں کڈھی کھڑے۔ اڄ گرمی ٻہوں زیادہ پوندی پئی ہے۔ ہن سردیاں لیکن گرمی ٻہوں پوندی پئی ہے۔ اے کیڑھا جانور ہے؟ زیبرا ہے؟ زیبرا۔ زیبرا، اے ٻچہ ہے، او وݙا ہے، اے چھوٹا ہے۔ ݙیہدے پئے وے، اے چھوٹا ہے تے ایݙو پچھوں کھڑے وݙا۔ او یعنی کہ ماء ہے، اے دھی ہے۔ ہک ٻیا وی کھڑے تھیا، او وی تہاکوں ݙکھیندے۔ آمد و رفت ٻہوں ساری ہے نا۔ دکان تے ویندے پئے ہاسے کہ چلو اے ݙکھاؤں چا۔ ہک ٻچہ ہوندا اے زیبرے دا، ہک کھڑے وچ۔ 10 اے ہن۔ 10 اے ہن۔ پنج پنج تے اے میں کھچا تھا۔ کتنا بݨیا؟ اے بݨدا پئے 60، 70، 270 روپیہ۔ اے بوتل کتنے دی ہے؟ 110۔ گلاس کینی؟ ہاں؟ گلاس کینی؟ گلاس کینی، گلاس؟ گلاس نہیں، پلاسٹک والا گلاس کینی پیا؟ ݙیکھو، اگر اے تاں ولا کوئی ٻیا پئے تاں او ݙے چھوڑو، ولا واپسی تاں۔ واپسی میری بھیݨ چا کے گلاس پچا، ݙو گلاس چا کے بندے تھمے۔ چاچو صاحب، ہک زیادہ کائنی ہوندے۔ اللہ معاف کرے۔ بچہ تے پچا کر، میں تے اے پریشان کر۔ تو کیا پھر؟ تو بندہ ݙو گلاس کے پلاسٹک۔ اے مرے تو، اے تو اکرم کول ݙو گلاس چاتے نہیں یار۔ اکرم کول پلاسٹک دے گلاس چاہیے ہم دو۔ ہاں، دعا چاہیے آؤ۔ آؤ۔ اے دکان ہݨ لائی ہے۔ پہلے کیا نہیں تھا؟ بانو۔ ہک ٻالیں کوں تاں ہووے ݙو کافی۔ ہے نا؟ ہݨ اساں اپݨے گھر ویندے پئے۔ ہݨ اللہ حافظ۔ اڳلی ویڈیو وچ ولا تہاݙے نال ملاقات تھیسی ضرور انشاءاللہ۔ ساݙی ویڈیو کوں لائک تے شیئر ضرور کریسو تے سبسکرائب بھی ضرور کریسو اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں۔ ایں وقت واسطے مہربانی، شکریہ، thank you so مچ۔ اجازت، اللہ حافظ۔